السلام علیکم، اے سئیں یزمان کاٹن فیکٹری ہے۔ اساں کوٹلے موڑ توں براہ راستہ ہݨ ویندے پئے سے چانل دی طرف، بہادر پور دی طرف۔ اے رستہ ݙکھیندے تاں کتی پاݨی کھڑے۔ ٹائم تھی ڳئے سویرے 8:30 دا، 30 ستمبر دی اے ویڈیو ہے۔ 30 ستمبر دی پاݨی دی جیڑھی ہائٹ ہے، اساں پہلے چکر لا آئے ہیں، پروں بہادر پور تک پاݨی اتھاں رستہ مکمل کھلا ہے، 3 انچ، 4 انچ پاݨی روڈ تے کھڑے، آرام نال ہر شے ویسی پئی۔ صرف اے سامݨے چانل دی وستی ہے، اے کوٹلے موڑ فیکٹری، اے نال گھر ہن، اے سامݨے اقبال خان دا گھر۔ اے ایہا جیڑھا ٹوٹا پئے، اتھائیں تقریباً کوئی فٹ دے، فٹ کنوں گھٹ گھٹ ہے، فٹ کنوں اتے پاݨی کینی۔ جتھے اساں ہݨ موٹر سائیکل تے ویندے سے، موٹر سائیکل آرام نال سی ڈی بھڄائی ویندے، ہر بندہ 125۔ اتھاں تقریباً جیپاں ہی لنگھدیاں پئن، ڈالے ہی لڳدے پئن، سارا کجھ اتھوں ویندا پئے۔ اڄ پاݨی دا جیڑھا اتھاں رجحان ہے، ٻہوں گھٹ تھی ڳئے۔ ہݨ اتھوں تساں موٹر سائیکل، کار وغیرہ سارا گھن تے ونڄ سڳدے وے۔ تے اساں موٹر سائیکل پاݨی دے وچوں ویندے پئے۔ اتھاں جیڑھا پاݨی the height ہے، میکسیمم، اتھاں میکسیمم تقریباً کوئی 10 انچ توں، فٹ کنوں تلے ہے، 10 انچ، 10 انچ ہوسی میکسیمم۔ یا فٹ رکھ گھنو۔ اے سامݨے چانل دی وستی، چانل دا پمپ ہے۔ اے اساں پاݨی دے وچوں کراس کریندے پئے، ݙوہیں سائیڈ توں پاݨی کھڑے، روڈ بالکل صاف نظردا پئے، روڈ ترٹا کہیں جا کینی پیا۔ اے ݙوجھی پل، تریجھی پل جیڑھی آ ویندی ہے وݙی، ایہا جا جھکی ہے جتھوں اساں ویندے پئے سے۔ اتھاں میکسیمم 10 انچ پاݨی ہے، سارا موٹر سائیکل ویندا پئے۔ اتھوں کار ہی سکون نال آ ویسی، موٹر سائیکل وی۔ رستہ تقریباً بہادر پور تک کھل ڳئے۔ بہادر پور دے اڳوں ہک ویڈیو اساں او وی ہݨ اپلوڈ کر ݙتی ہے میں۔ باجوہ فیکٹری تک بندہ ونڄ سڳدے، باجوہ فیکٹری کوں لا کے پروں اڳاں توڑ تک پاݨی ٻدھیا کھڑے، انٹرچینج تک۔ او پاݨی کیونکہ 5، 6 فٹ ہائٹ ہے روڈ تے کھڑا ہئی، او حالی ڈھاسی دا ولا اڳوں والا حساب ہے۔ حالی کوئی پتہ کائنی اݙے کیا سچویشن ہے، رستے بند ہن اڳاں۔ بہادر پور تک جیڑھے عوام ہے آوݨا چاہوے آ سڳدی ہے۔ بہادر پور توں پیرلے اگر رستہ ونڄݨے تے اݙے بہادر پور نہیں ونڄ سڳدا۔ او پچھاں چوکرا کنوں نہر والا رستہ پکڑیسی، نہر توں سدھا نہر رستہ ہے پیا پیرلیا موڑ تک۔ اے ݙیکھو اتھاں پاݨی مکمل خشک تھی ڳئے، اے سامݨے چانل دی وستی، اے خان اقبال خان پٹھان والا جیڑھی اے سڑکی ویندی ہے، ایں سڑکی تے پاݨی کھڑے، ایݙوں رحمانی دا جیڑھا لیاقت رحمانی دا دیرہ ہے، ایں سائیڈ تے وی پاݨی ہالی کھڑے۔ اتھاں پاݨی مکمل خشک تھی ڳئے۔ اے ݙیکھو، اے ایں سڑکی تے ݙو کٹ ہن، انہیں روڑے وغیرہ سٹے ہن۔ سامݨے ݙیکھو روڑے پئن۔ اتھاں پتھر شتھر تے روڑے شوڑے سٹ ڳئے ہن، لیکن اے سڑکی حالی رستہ بند ہے۔ اے رحمانی تک ایݙوں کنڈے تے سڑک بند ہے۔ اے سامݨے اڈا چانل ہے، کل دی ڈیٹ ہے، پرسوں دی ڈیٹ ہے، تساں میری ویڈیو ݙٹھو سو، فل پاݨی ہے۔ اڄ پاݨی دا رجحان ڈھیر سارا گھٹ تھی ڳئے۔ رستے مکمل ہک کھل ڳئے، بہادر پور تک کوئی آوݨا چاہوے آ سڳدے۔